لاج سہی بالکل انگریز سرا حمولا تھا اون دکن دیو او بور سو ہند جوڑے سو نی ہند تھے لا کے جا جا بالکل دا حمولا یکے درنگا کفتا دا دارو بجا دا ستانی نور جوڑ پاس سونے دا یا رزگی بکوے اچھا چھ خاص گل بنے رزگی ہے جنگل